جنہاں کول پیسہ ہے نا، جی۔ سب مشہور۔ اچھا، پیسے والا بندہ مشہور ہے۔ پیسے والا بندہ مشہور ہے، اور باقی جو آخن عقل والی گل، تے عقل اساں چ کوئی۔ علاقہ جڑا وا، اے سخت غربت نے علاقے وچ سی۔ ٹھیک ہے۔ صرف اے ہے کہ ہن انگلینڈ جانے نال لوگ جڑے نے خوشحال ہوئے، باہرے ملکاں گئے۔ صحیح۔ تے خوشحال ہوئے۔ ٹھیک ہے۔ تے کافی جناب پردیسی سب لوگ ہی تقریباً باہر نے۔ ٹھیک ہے۔ اس نی کیا مین وجہ کیا ہے کہ ادھر سارے مین وجہ ہے۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ لکھاں تے کروڑاں درود و سلام حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم پر تے انہاں نی آل پر۔ معزز ویورز، تساں تکی رہے ہو یوٹیوب چینل انیس اسکواڈ اور میں چوہدری انیس۔ بالکل جی، ساڑا کشمیر نا ٹور سی، تساں تکیا ہوسی، نیلم ویلی جی اساں گئے ساں اور باقی اس ٹائم موجود ہاں اساں اپنی تحصیل دولیا جٹاں چ۔ بیسیکلی اساں آئے ساں جناب چوک صاحباں اور بارش بڑی تیز لگی ہوئی سی اتھے اور اتھی جناب رکنا پیا اساں اور باقی اتھے نے جناب نکے سے لبھی گئے۔ انہاں جناب ایک کہانی سنائی ہے، سارے پہلے کہانی پچھنے، اس نے بعد چوک صاحباں نے ماحول معاشرہ تساں دساں، بارشاں وچ کیا کوئی اتھاں نی روٹین ہے، کیہ جی زندگی ہے، انشاءاللہ بزرگاں کولوں تساں دساں جڑے کھیتی باڑی کرنے۔ سارے پہلے تے انہاں کو پچھنے آں کہ جناب والا انہاں کیا کوئی سین ہویا ہے اج۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا نام تساں نا؟ حسیب علی۔ حسیب علی۔ تے سارے پہلے اے دسو کہ جڑی آئس کریماں نی گل تساں سنانے پے سو، او کیا کوئی گل ہوئی ہے، ذرا دسو۔ گل اے ہوئی ہے کہ اساں اے مڑے آنے نے، اک اے آ تے دو گھر ہن جے۔ اچھا۔ دو انہاں کلفیاں آلے کول کھلتے سن تے۔ ٹھیک ہے۔ میں انہاں کلفیاں کھوا لو۔ میں الا کلفیاں گھنی تے دتیاں چار تے اک سا جنے جس جڑا کلفیاں آلا سی۔ 200 نی گھنیاں نے؟ ہاں۔ ٹھیک ہے۔ جڑا جنا سی کلفی آلا، اس 100 روپیہ مڑی دتا، اس کول 300 روپیہ وی ہے سی۔ اچھا۔ تے مڑی تے اس کیا کیتا جی، اساں کی 500 روپیہ مڑی تے دتا س کہ جو 500 نا پن کرایا تھا نا، اساں کی نہیں، تے بازار اٹھی آیا۔ اچھا، اچھا، اے جناب، انہاں کلفیاں وی دتیاں نے، الٹے پیسے وی دئی اڑے نے، بنائی ہن۔ او کو گئے کلفیاں آلے؟ او بھائی ڈھول چکسواری دی سائیڈ نکلی گئے۔ نکلی گئے؟ ہاں۔ کوئی سمجھ نہیں انہیں لگی بھائی۔ ہاں۔ چلو، جے سمجھ لگی تو او مڑی اسن۔ تے باقی انشاءاللہ جی، ہن تساں دسنے آں، تکنے سو اس ٹائم نکی نکی کنیاں لگی ہیں۔ تے جلو جناب، سارے پہلے تساں چوک صاحباں تھوڑا تکی کنو، کیونکہ ڈرون دا اساں ڈالی سکنے، کیونکہ بارش لگی ہوئی ہے۔ باقی جتنا ہوئی سکے انشاءاللہ تساں دسنے آں، کیونکہ ساون وی لگے ہے، تے اس نے بعد کیا کوئی ماحول معاشرہ ہے چوک صاحباں نا، چوہدری یاسین نا جڑا علاقہ ہے، انشاءاللہ تساں دساں۔ فی الحال جناب ہے کوئی ماحول معاشرہ ہے چوک صاحباں بازار نا، کیونکہ فی الحال اساں اتھی ہاں، بارش لگی ہوئی ہے، جڑی بارش ہے او لکن نہیں دینی، ٹھیک ہے، ایسا تکنے ہوسو۔ تو باقی تساں علاقہ وی چیک کری کنو، ٹھیک ہے۔ ہن تساں علاقہ دسنے آں کچھ، بارشاں نے وقت اے علاقہ کہہ جا آ، تے اس نی اک میں آنا گیا اپنی خوبصورتی ہے۔ او کامیابی دی محنت دے وچ بزی آں، ساڈے کولے ٹائم کتھے اے کاراں دا۔ او میلے جنہاں کٹھ دیکھ لئی سویاں چ، جدے دانا پانی مک گیا یاراں دا، جدے دانا پانی مک گیا یاراں دا۔ یاری دے وچ وادھے گھاٹے گندے ہے نی، لوڑ پئی تاں جند وی داتے لاواں گے۔ لیٹ ہوئے ہاں وعدہ اے پر ہر دے نی، حصے آؤندی دنیا جت کے جاواں گے۔ جی ویورز، اتھاں نے جناب رہائشی راجہ اسلم صاحب اساں لبھی گئے۔ انہاں گل بات کرنے آں، کافی جڑے ماڑی آڈینس ہے ادھر نی، او انہیں پچھانی ہوسی۔ باقی انہاں کو تعارف کرانے آں۔ میں راجہ اسلم نام آنا۔ جی۔ تے ویگن چلانا رہیا تساں نے علاقے چ، بدر موڑ ہے، چکسواری۔ ٹھیک ہے۔ سارا اچھنا جانا رہیا، سارے بندے واقف ماڑے۔ تے باقی اس علاقہ علاقہ جڑا وا، اے سخت غربت نے علاقے وچ سی۔ ٹھیک ہے۔ صرف اے ہے کہ ہن انگلینڈ جانے نال لوگ جڑے نے خوشحال ہوئے نے، باہرے ملکاں گئے نے۔ صحیح۔ تے خوشحال ہوئے نے۔ ٹھیک ہے۔ تے ہن اللہ تعالیٰ نی مہربانی ہے ہر بندے پر۔ جی، جس جگہ اساں موجود ہاں، اس جگہ نا کیا ناں ہے؟ اے جگہ جڑی ہے، اے جناب، راجیاں نا محلہ اسی آخنے۔ ٹھیک ہے۔ سمجھا نا؟ جی۔ وی ساڑی ماڑی اپنی ہے۔ ٹھیک ہے۔ سمجھا؟ ٹھیک ہے۔ اوپر دکاناں جڑیاں نے، او وی ساڑیاں۔ صحیح۔ اس علاوہ جناب پر جڑا مکان ہے، او وی ساڑا، کوٹھی بنی ہے، او وی ساڑی ہے۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ پار جڑے مکان نے، او وی ساڑے نے، اتھا تساں پتہ ہی ہے، تکے آئے ہونے۔ بالکل۔ تے سمجھے نا؟ بالکل، اس کی میں بجھیا کہ تھاتی وی آنے لوگ۔ تھاتی او دا، او تھاتا ہے۔ صحیح۔ تے نال جڑا پچھا ایریا سندراڑ؟ نال پچھا ایریا سندراڑا چ اچھنا پیا، ہن سندراڑ ہے سب۔ ٹھیک ہے۔ سمجھ گئے؟ اسی پر جڑا نا او ننگویا چکا سارا کچھ اتھے، آخنے بھی سارا پرے پاسے امبان ہے۔ جی، جی، بالکل۔ سمجھ گئے؟ بالکل، او آڈینس ایک باری امبان دسیا سی۔ ہاں۔ چوک صاحب ایویں دسی رہے سا، ہن سندراڑ ہے جڑا اے رہنا سی کافی۔ سندراڑ بھی دسو، سندراڑ بھی دسے، ٹھیک ہے نا؟ پردیسی ادھر نے کافی جناب۔ پردیسی سب لوگ ہی تقریباً باہر نے۔ ٹھیک ہے۔ اس نی کیا مین وجہ کیا ہے کہ ادھر سارے مین وجہ ہے مزدوری کرنے سے۔ جی۔ مزدوری۔ انہاں نی فیملیاں وی ادھر ہیں؟ فیملیاں وی ساریاں ادھر گئیاں نے۔ ٹھیک ہے۔ تے ہن اچھنے نے، چلو مہینہ دو مہینے اتھا رہیا، تے مڑی کے واپس لا گیا۔ اتھا سب جڑے نکیال نے پاسے نے یا کدرے نے کدرے نے لوگ رہنے نے، اتھا آپ عام گھٹ ہی نے اتھا لوگ۔ اچھا، میں آنا کہ واحد اے گراں آ چوک صاحب نے کافی ڈھوکاں ہن، جتھا نے جناب زیادہ جڑی او اتھا نی عوام ہے، او باہر ہے، انگلینڈ ہے، ود فیملی۔ سب فیملی ہے۔ تے اے جڑی اس کوٹھیاں وغیرہ تک بند ہی فی الحال؟ کوٹھیاں بند ہی، تاں بندے رہنے نے نا، بندے آندے نے، کوئی نکیال نہ آیا، کوئی کدرے نہ آیا، انہاں کی پیسے تھے دینے تے او بندے اتھا رہنے نے اندر۔ صحیح۔ باقی تساں نا ادھر اے کیا کوئی سسٹم ہے؟ ٹھیک ہے، کھیتی باڑی کرنے ہو، زمینداری؟ میں کھیتی باڑی کرنا ہاں، کھیتی باڑی بھی کوئی نہیں، میں ہاں شوگر نا مریض۔ اچھا۔ اس وجہ کرتا جناب میں تھوڑا مچ کم کرنا ہاں، اچھنا تو دھپ چنی ہے، ول جی ادھر اچھنا ہاں۔ جی۔ تے تھوڑا جہا کم کری لے، پسینہ وضو ہے، اچھا، اس تے گھر آ جانا۔ ٹھیک، ٹھیک۔ باقی ماشاءاللہ جی، اس ٹائم کھیتاں چ موجود ہاں، نکی نکی بارش لگی ہوئی ہے۔ لگی ہے۔ اور باقی سمجھا نا، مکاں بہت اچھیاں ن۔ جی، جی۔ بارشاں تقریباً روز ہی ہوئی جانی ہے، تھوڑی مچ جڑی ہونی ہے۔ اچھا۔ تے اے حالات جڑے ملک نے، او تے پھر سارا اساں سی او بہتر جانے۔ بالکل۔ تے باقی کس طریقے نی سو زندگی ادھر گزاری ہے، کچھ ذرا دسنا چاہو؟ بات ہے، اساں متاثرہ ٹائم آ۔ جی۔ میں غربت ہی رجی تے تکی۔ ٹھیک ہے۔ سمجھے؟ اج اللہ تعالیٰ نی مہربانی ہے، بچہ انگلینڈ آ گیا۔ جی۔ تے اس مزدوری کیتی ہے، اتھے مزدوری کرنے باوجود میں ٹھیک ٹھاک ہاں، مکان بھی آیا، رہائش بھی آیا، دو کاراں غلطیاں۔ ٹھیک ہے۔ آئی ایسا اپنی، سمجھے؟ بالکل۔ اچھی زندگی پتر گزاری۔ بالکل جناب، میں آنا کہ ساڑے علاقے چ میں اصلی پہلے تساں جاننا نہ سا، اور مشہور ایک آئی ایس سی کہ جانی ہونی سی، راجے ہوراں نی سا آئی ایس آنے راجے ہوراں نی آئی ایس سی، راجے ہوراں نی ویگن سی۔ ویگن، بالکل۔ تے او سسرانے ویگن سی تو او دئی جوڑی ہے۔ ٹھیک ہے۔ تے ہن آئی ایس کندی ہے، ہن راجے ہوراں نی آئی ایس جانی ہے۔ آئی ایس جانی ہے، ٹائم اپ لگی ہوئی آئی۔ ٹائم اپ۔ ٹھیک ہوئی گیا۔ تے باقی اتنے لوکاں نا ذریعہ معاش کیا ہے زیادہ؟ ذریعہ معاش زمینداری سی۔ جی۔ ہن انگلینڈ مزدوری۔ جی۔ سمجھے، دوئے ملکاں لے گئے۔ ٹھیک ہے۔ جڑے رہنے نے، او باہر ملکاں لے گئے، ہور ملکاں چ۔ بالکل۔ تاں ذریعہ معاش ہی آئی ہے انہاں نا۔ بالکل، اساں تکنے کافی ادھر فصلاں، لیکن زیادہ اساں تکنے آں کہ ادھر زمینداری بزرگ کرنے، بچے کیاں نہیں کرنے، کیا وجہ ہے اس نی؟ زمینداری بہت زیادہ کرنے پے، ہن بات ہے کہ بارشاں بعد اس طرح ہوئی دی ہے، یہ مکاں کدوں ہونی ہونی ہے؟ جی۔ تساں دلیا اج پتہ چاہے۔ جی۔ تے ہن کرنے، پہلے لوگ نہیں سن کرنے کیونکہ ملے لبھی جانا، چھوڑو پرے۔ بالکل۔ سمجھے؟ ہن ملے والی گل جیڑی ہے گھٹی ہے تے لوگاں فاقے لگے تے ہن پھر ملے بھی نہیں لبنا پیسے نال بھی۔ وے تے لبھے نا۔ بالکل۔ تے اس مارے پھر ہن مجبور لوگ ہوئے تے ہن زمیناں باڑیاں باہن لگے۔ بالکل جناب۔ تے باقی ماشاءاللہ، کافی میں آنا کہ زبردست موسم ہوئی چکا ہے اور خاص کری فصلاں واسطے اے کہنے ہو کہ کیا ہے؟ اے بہت، بہت اچھا فصلاں واسطے بھی تے جناب کاشت واسطے بھی۔ ٹھیک ہے۔ مال مویشی جڑے اپنا سا پانی ہوئی جاسی، اگلے مہینے پانی کونی سی۔ صحیح۔ تے ہن مجبور ہوئے سن لوگ۔ بالکل۔ تے ہن اللہ نی مہربانی ہے، پانی ہوئی جاوے۔ جی۔ تے فصل بھی ٹھیک ہونے تے۔ باقی ویورز کی بھی، انشاءاللہ جڑا ہور علاقہ نے دسنا آ، اور ادھر ہر علاقے نے ایک اعزاز کوئی بندہ ہونا، ادھر کوئی مشہور شخصیت سنے کوئی علم چ آیا، خاص کری جڑی پار سندراڑ جڑا ایریا آ۔ سندراڑ جاسو اتھا چوہدری افسر اس لے مشہور ہے۔ جی۔ سمجھے نا؟ ٹھیک ہے۔ تے اس لے سب مشہور، جنہاں کو پیسہ ہے نا، جی۔ سب مشہور۔ اچھا، پیسے والا بندہ مشہور ہے۔ پیسے والا بندہ مشہور ہے، اور باقی جو آخن عقل والی گل، تے عقل اساں چ کوئی نہیں۔ نہ، صحیح گل ہی جڑی، میں سچی گل پانا، جس بندے کول پیسہ زیادہ ہے نا، اچھا۔ وہ اس لے بڑا چوہدری ہے۔ ٹھیک ہے۔ تے جڑا راجے کسا کول پیسہ زیادہ ہے، تو بڑا راجا۔ اچھا۔ سمجھے، پاویں جانا ہاتھ بے نہ ہوئے۔ ٹھیک، ٹھیک، ٹھیک۔ اسی عزت بہت زیادہ، اسی پیسے دی وجہ تھی، باقی اسی کو نہیں پوچھنا۔ صحیح۔ سمجھے؟ تو باقی آج کل جناب، جیسا کہ انہاں نے آخیا ہے کہ پیسے نی وجہ تو پیسے وجہ سے۔ سارا نظام پیسے وجہ تو۔ باقی بارش بھی تھوڑی تیز ہوئی چکی ہے۔ باقی جناب تساں چیک کری گھنو علاقہ دا، مزید انشاءاللہ گلاں باتاں ہوسن۔ جزاک اللہ۔ شالا جگ جگ جیون سارے، جیہڑے وچ پردیساں رہندے، اپنیاں دیاں خوشیاں لبھن لئی ہر ویلے دکھڑے سہندے۔ میرپور ہووے، کوٹلی ہووے یا ہووے ڈڈیال جی۔ میرپور ہووے، کوٹلی ہووے یا ہووے ڈڈیال جی۔ لو جی جناب، جیسا کہ تساں دسیا سی نا، ایک گراں نی زندگی تساں دساں۔ اس ٹائم جناب والا موجود ہاں اساں چوکا بن، اس جناب گراں نا ناں آ جلیاری وی اس کی آخنے نا، نال اپر بسرال ہے۔ آئی جو، تے جناب چاچا ایک لبھی گئے، انہاں نال گل بات کرنے آں۔ انہاں جناب کافی جیہڑے ڈنگر مال رکھے ہوئے ہیں۔ السلام علیکم چاچا۔ بزرگو، کیا ناں تساں نا؟ ماڑا ناں فضل ہے۔ فضل، تے اے اپنے نے ڈنگر مال سارے؟ اے اپنے دو گھر نے۔ ٹھیک ہے، اے کدھر جلے نے؟ گھر اپنے۔ ٹھیک ہے، اے چارنے تے تساں کھڑے ہوئے سن؟ ہاں۔ صحیح، صحیح۔ تے باقی بارش تے میں نا کافی تیز ہوئی ہے، تے کیا کوئی سجی تے نہیں گئے؟ نہ سجے، او وی کوئی نہیں، اس وی کوئی نہ سجے۔ اچھا۔ ٹھیک، ٹھیک، ٹھیک۔ تے باقی اور صحت طبیعت کیسی ہے جناب؟ صحت نہیں ٹھیک۔ کیا ہویا صحت ہی؟ کوئی دمہ جیا۔ ٹھیک ہے۔ تے باقی میں دسو کہ کیا کیا تساں رکھے آ ڈنگر مالاں وچ؟ اے دو بکریاں۔ اچھا۔ تے دو اے بہڑیاں جیاں ماڑیاں۔ صحیح۔ تے دو دوئے جیہڑے نے، ایک گاں تے ٹھیک ہے۔ چار پنج نکے بڑے نے ڈنگر۔ صحیح، صحیح۔ باقی ایک باری جناب چیک کرائی انہوں ڈنگر مال سارے۔ ہاں۔ او بکریاں جناب جائی رہیاں۔ اے جناب والا تکنے ہوسو۔ اے کوئی زندگی ہے اتھے نی، ٹھیک ہے۔ اور اے کہڑیاں بکریاں نا؟ سادیاں یا؟ ٹھیک، ٹھیک۔ جی ویورز، اج جناب والا تساں دسیا ایک گاؤں نا ماحول، بارشاں دے بعد کس طریقے نی زندگی ہونی ہے۔ ماشاءاللہ چاچے ہوراں گلاں باتاں ہوئیاں ہن اور باقی فل دیسی جا ماحول تساں دسیا ہے۔ تساں پتہ ہوسی کہ اساں ٹور پر گئے ساں اور کافی جیہڑے نا ساڑے ویورز ہن، انہاں ٹور نہ تکیا ہوسی۔ اس نی مین وجہ یہ ہے کہ ایک تاں ماڑا کنٹینٹ تھوڑا چینج سی۔ میں بیسیکلی اسے زیادہ جیہڑی ماڑی آڈینس انگلینڈ نی ہے، تقریباً 70 تو 80% جیہڑی آڈینس انگلینڈ نی ہے۔ تو انگلینڈ نے ریلیٹڈ جا ٹاپک ہونا ہے، او ہے تکنے۔ تے کافی جیہڑے ویورز انہاں او ٹور نہ تکیا ہوسی، اور بیسیکلی ویڈیو بنانے دا مقصد وی یہ ہونا کہ جیہڑے ویورز تک او چیز پہنچی سکے، اس چیزا کی تکن۔ اگر او چیز پہنچے ہی نہ، انہاں جیاں پہنچے ہی نہ، تے فر اس کی میں آنا کہ خاص کوئی بنانے نا مقصد ہے ہی نہیں، کیونکہ لوگ اس کی تکسن ہی نہ، تے فر اتنی محنت کرنے میں آنا کہ کوئی خاص فائدہ نہیں۔ باقی انشاءاللہ جس طریقے نے تساں ویڈیو انجوائے کرنے سو پہلے وی، اور اس طریقے نے انشاءاللہ آسن۔ اور باقی اج یقین کرو کہ اپنے گراں وچ موجود ہاں، بڑا ہی سکون ہے۔ جس طریقے نے وی گھر وے، جس طریقے نے گراں وے، جتھے بندہ جمن ہویا ہوئے نا، اتھے نی ایک اپنی فیلنگ ہونی ہے، ٹھیک ہے۔ جتنے مرضی تساں دور لگے جو، پردیس وچ لگے جو، لیکن جسلے اپنے دیس وچ سوچنے ہونا تاں اس نا ایک اپنا ایک مزہ ہونا، ٹھیک ہے، ایک الگ جی فیلنگ ہونی ہے۔ باقی امید کرنا کہ اج نی جیہڑی ویڈیو ہے، تساں پسند آئی ہوسی۔ چوک صاحباں، سندراڑ، تھاتی، اے جیہڑا ایریا نے، تھوڑا تساں دسیا کہ بارش لگی ہوئی سی، اور انشاءاللہ نیکسٹ جیہڑے ولاگ سن زیادہ ساون ہی ہے، تے تکنے آں کہ کس طریقے نے ولاگ اچھنے، تے امید کرساں کہ جیہڑی ویڈیو تساں پسند کرسو۔ تے ملنے آں ایک نویں ویڈیو وچ۔ اپنا بہت سارا خیال رکھے، تے اساں دعاواں وچ یاد رکھے۔ اللہ سوہنے حوالے۔